маяа маашаа мэл лугмата гэмиа я маашаа лугмата гай маяа орд мусхшгу мата баш үжи худа гана наа наа мата гинэ наад халдан те яни инда агэ гэгэл маашаа лугмата гай адама адама калат маяа ри бадэ тана гэр бадэ бэ маашаа лугмата гуй жаа лугмата магаалка лугу дэлэ мэл иди рамэ та абар ку кэпта гурлаас дэгэнаанса та абар ку кэпта ини вола кэп гурлаас дэгэнаас та абар ку кэпэн банаага ка бахса вола айда вола адига naada ku leeyahay gabadha tutada gurigu ku joogto ku qalqaalinaysa ninka aanu rashay aanu gurigu wiilkayga inuu duuma maraba waxa ku qalqaalinayna male horey shalay intaad ugu soo guursan ka hor baahay raxmi waxa horto is badna ma tusay noosh isla shabashtaal waxa ka wiiga ma intay ii soo tuurtay ka tagtay soo salaamtaan ugu ogaalay laakiin soo tuurtay dumal oo ii maran salaam aan bataato waxa rawaa cumgas ee lay wado wax kale ima maran bis guriga baxa maad xishoolin adigu waxa si maxaa la yiraahdaa guriga ka imaatay soo maxaa la guriga ku doona hooyada shalay dooda ninka daad tuduuso shalay dero guriga tagtay waa soo fiirisay ninkii actc nabi guriga la ku hadlayna guriga in kuma wada hadlay inta kuwada hadlaynaay isheg maxaa ka doonta guriga soo horti dhigay si guriga ma tagay cabd maxaa la jiray maamiyo sideed ku ogaataani isaga shalay ma magaalka isku aragne jidka dhexdiisa ugu qabsaday maanta waa la aadaystay marna guriga isku aragtiin marna maqaayadaha isku aragtiin ma maxaa qabsanaadi intaas inaan naag qabso moogid anay ina cunugiga la dhexay samayn maam soo moogid anay ina aad odagayga tagaan maxaa qaldan saadiq bis maxataa saadiq bis maxataa sii guriga isna lagu tagtay maam maxaa qaldan adiga maxaa mar buu cata hay haaj qareer ha aanu diyaarimay samanta maxaa jeefay waxaanu ka bixilay waxaanu dhigayso waxa lagu diyaarin dhigayso mamrasha nuu gaanguriga joogaa dash tan iyo maar wax alaa waxaan ku sameeyo wax alaa waxaan u sameeyo waxaan qabto agar lahay wiiga badbatay 12 ka xalay soo jeeday tii dhashayna waa raaxaysan Soomaali ku raaxaysan sa guriga digintaa waxa baa hadda soo jeeday maxaa kaliya soo jeeday wiiga soo jeeday qof hooyo sato hooyo dhiman lahayd oo la aasna soo jeeday lahaa laakiin naag hooyo oo banaag tagay taa raaxaysan uma soo jeedi karo uno ka khaldan ma faalaya oo raxaysta raba in raxaysta raba sidee u raxaysta u raxaysta raba waxaad cunugaan walaal macaan maad ka bilaabta qaad hoos u geeyay oo saaka shaqaan yahay oo raam hayta walaal maad ka bilaabay karo loo tuu xal soo jeedi hada soo jeedi waxaad horay soo jeedi jirtay teeda kale cunugaan mar iska xanuunsan yahay labadan bari saddexdan bari xanuun iyo waxaas waana ogtahay markaan aniga adiga isguursanayna ii jago weeydi maxaa ka galay waxan dayso waraani ma waacati ma waayay ma soo baxto ayada casho maxaan ku sameeyaa taas kadib had maami anigu wax la dhahay waayay abuu hadda anigu wuxuu igu dhe cunuga mar dambe soo fiiri kartid ma soo fiiri kartid ma la hadli kartid anigana shalay wax ugu dhahay ayada bay soo baxta ayadu baa aniga ma hadlayo ma socota aniga arkay shalay geesid abuu macano anigu shalay waan u tagay dantaadaan maxaa uga tagtay dantaadaan bal maani ii sheeg maami aniga ma ilaahay isku warato dantaadaan ugu tagay dantaadaan ugu tagay waxay tahay aniga waxaan ugu tagay dan ah in adiga maxaal idaahda uu ilmaan ku siiyo waxba iyo isiin ilmiisa saacay samar oo rabu iidiid maana abo cunigayga ayay xeer xarantina hooyo waxay dhaysay ninka u baahanta naagta qabto cunis ninka adigi maxaa qaldan maami anuu ilmahaagi ilmihiigu waa ee maxaa adigaaga maada ka hadal jirna hadda maxaa keenay hadalka hadda waxaan ku baahanahay ku marin hawaa maskaxda ka qabtay waxaan waa leeyahay 24/7 cunigaa xanuunsan dhaq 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 gurigiisa taayta cunigaa sidana iktasir ee uga dhaxay xil qaboobada lagu jiraa maam cunuga hargabi waxba ka bicila waa u tagay maxaa qaban ma qab u guuri ayadan baa soo socotay cisho adoo dadayay qad ani anoo arkay shay ka tagay dhayso shala shala baahid maad waa maad shala wax ma wax kasta inay fudud yihiin isbedelayaan laakiin hadda aad kaadeen helmaan maxaa la dhashay masaanayada maxaa la isgursan ina wiilkan ugu guuri joogo oo taas baa isgursanay cunugaan hayay ma dhiban ku hayay maalkasta dul qaadanaya waa samre wax isla bal maad isbedelaysa iskada bres bedelaysa iskada fardi isbedel iskada laakiin wax isbedel ma laha hore soo saaray isbedel ka raadinay isbedel shala ya maxay isbedel ka raadinay isbedel waxa raadinay ma hayo soo raalnays ma han waqtay inay hooyo soo raalan karto ay ka taama hay
محل عنو قويس بدو دنتاي ورنو هيدا انا هو يديس انا هبيهيس رحمي روح تهور تهويس بقل ما تبسوي نوش شداش باش تعالى باش هكي بيجم انا النوش لما تانو ما انا بكور غبو انا انتي ايسو تورتي كتك تي سوزي سلام تانو قويه بس ايه انتسو عمو سيد ملال او ايه ملال انا بطاطة وحروا عمقس ايه اللي يوضو وحكا اللي يوم بس قروا وبحا لكن أنا حكوشة قال ما نجروي يجي شو قال جروي يجي شو قال هذا أنا قدرت أسمع جروي وبحه وبحه ساعة أنا لك وحكة تعصت ولا نيا وأنا هذا مستقبل يلا الله مربت والما هذا وأنا قال حل أسود شيء ما سود شيء كروا قالي هم سود شيء بس يحبه شغاله وقب سنة حق قص يجي شو سياحة وأرز كبا يا كبا يا أنت سكتي بهدلة ده قاضي يا محمد هذا أنا من ما أصعد أنا يعني كو أمامي عفيرة كو أنا أرت من ما أصعد أنا يعني من ما أصعد وهي هي كل شيء لعبت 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 كسوة ديسة أنا معها وكسوة عفا كنا بو عنك الدواء وربا معها مسميهن ما بينا كسوة إعلام حقا عنك هدو حنوسي هاي وحنوسي هاي وإلماني شري وحول بونكوري ما أنا عنك إيجا أنا ما أنت مسوا قاضي كده ده سوا قاضي لا يقولي يوم الله بوخ ولا استعجل ما كيري كيري يقولي يوم بوخ وأنا ترى دالي يا استعجل دالي سوا دالي إيه ده كله اللي كرت أنا كه كمان صح هذا من النكاح سي أكتي سي أفريقيا ما هو سير سنت ما مسير ما قاعد أنا مسير هذا هاي أنا هذا كم مسير يا أنا هذا كقبائي ما بشي عشان شو هاي عليك عليك هاي دي هذا النكاح ما مسير هني وما بهني أقول لهم هاي يقول حق إنك بلايو ما هاي يقول حق إنك حتى وهاي هاي حتى أنا مسير سنة المحل أنا ما أنا كخبز نفسي متين هذه استج استج واه استج واه سيقول هذا كورني استج مامي أبوك مرن أبوه استج واقو بريا هاي بس مامي أبوك استرس كان قرا فوق بريا بي عادي سكني هاي ولا سكورة ما مسرت أنت حتى ما دحين عيد وضع قشن ما أنت أنا جد صار قبر نص على أربعة دقيقة خد دعوة كي خمسة دقيقة ولا دقيقة نعم نكمل حاجة عيد بس ما نو خو سكرة ما نو خو سكرة ما نو خو سكرة أنا أطقت ما أربعة دقيقة حتى أمامي هترى أقول لك صباح بوقا سكيرة ديبكا سكيرة مبان شقال الحين قبلة وين ناس حس وين شقال تكشوف تم حياتي يقولوا حتى ترتوع بركة نقض واحد سميس هذا كنت تقولان قبلة هي ده تقول إذا سقط قبلة هي وكده الم كل قد من هاي ساعة صبت أنا ما أنا ده هو يدي سأ ده هو يدي سأ ده هو يدي سأ ده سوكر سأ دوك يقانا هذا من همين كان تين الشتان حياة دوك تاني أنا نفس أنا سأ محاود يدي لو جيس ولا شوكته ور إني أراك تما ورا بابا إني هاي سنة مرة شرعة لا كتبتي ولكن هناك مقاعد وحنا مقاعد ما مقاعد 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 وحنا مقاعد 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 حفصة هاي حقل ده حفصة عبي ما شالي وانت حتى عمارك انا نجي ساك اروح سوق بحر حالة صغر حال سوق كان هم لين ما عرق انا ورت شالي بان بيه جدا بيس حالة وحش انقري يدي بان هم لين هاي ما قان ساك انا بيك الله هم لين هذا يدي هاي كل كاجن ناك دش بلين يرب لين وصوت قرصدي هكذا مسوي حال تيم جورجا نت إنه لو وقف متكود متكود لو يخاده أدي هيك كذا هكذا تحل سامر تجواري ما هكذا سامحته نكتم بلا إذا بده بقن كله هنا ما قن تربيه ده كلهم صنته خلنا ده يعني ما هو قال ده ما هيك هاد كبر ده هو عايز هيك وعايز ده هو سميس أنا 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 كفر إنه دور مصلح قشة شو يقول لك توي تري ده لا يجمع خلايا قاضت أنا لا أكو بارم برام وبيحكرت ما ذا كلام ها وما بيحكرت برام وانا ما يقول مرك انت كري أنا كظهر رأيها أو انت عن صوص ميان نسل هذا ما مصيبة ويسوي قرب يستعين انت مرك استعين ضاب بيجا كنت عيان ويضرب بيجا تعيان راح ميل عنك كاتشار تجيب قلبت أنا سوق وسعر لعبة تنب ما هو بيحكرت إلا إلا ذهب يجمع خل ما ذهب كان مارك ما ذهب يجمع خوا كبارة سنين ذيك تاو كبارة أنا لما يرمى كقفل كقفل ما حاسين ما هي ما يا واخبار أقلد واي لكن دز بحي عرقتي ولا له حسن ما عرقتي ما عرقتي ما عرقتي
هاي انت اصلا تدهب كيف صدق ربتا دهب كيف صدق ربتا نورا دهب ما بكى حركنا بحا صدقا وما يوكو بارا حتى انا يوكو بارا جلس وارك وانا صدح فريس طب هاي انو اوذي كده تي اوذي كده هاي ما انا يا اذي اذي ما انا داس لاب لسيد وحكا لسي محكوه غاني ما يا وحلا لا انسو لحكا القرب دوا مانو ما يا ماشي ما لو قمت جميعا يا ماشي لو قمت جميعا ما ورد مسكوش قمت بلاش وجهك ودخل انا انا قمت جنا ما ورد خلطنت يعني انت هيك قال ماشي لو قمت جميعا ما ما كانت لا يا ربي لا انا ربي دي بني ماشي لو قمت وجهك ودخل انا مقالك مقالك لو دلع هذا ري المقال سوتي مقال ما غش غرياش تلعب معك سمعني ولي فرده يا صو ديرات انا قلت يس ما حاجه سو بدك لنا فوق في مامليني ما له راي سو لا يا انا سو قوانين انت قبطت ولي حافظ ما جوتي لا دمشي ما كدحشونو يعني ماشي هذيك الباشا انا مدح كان قرا انا جوتي هاي بوتو يا بلاود بوتو مي جو تو كلا رونيغا تا كوده اورا لاي تو كلا دا غانت اسو سيرت تو غدا دا واحد اورا لاي هي تدوب رور الاورا انا يا ما عيدين ما يقان ها عيدين انا خانه ها ما حكا غرا اور كلا ما كوله نينكيغا اولاي هاي نينا جعلها اولاي هاي نين اني قلا اولاي هاي عمقيغا بيسا اولاي وحوك هما قال انتاس شخينا ييلت او اختيارك قد ارعد عم يكون في عند اختيارك يا وادي شقا عليهم بما بهاي كور يعني هذه قرقان ايا نو كا عبسني سو كا امس سو محل دا عندها فرح جلنس اي مليس انا دا فرح ايا هذه قاعد تستنى كرتيديدا وانا كرتيديدا ان اي قاعد عبس انا ما قاعد عبس وا كبر سنتي وا كو جيدا انا كا ما عبسني ما ورت انا قال لي خواته لدرني هذه ما تيكو سيريسا كيف لا خا ما تنا انا واحد لا قابلن مكاني لي كان خا ما انا وارد مسوا ورر سراي نو لا قابلن نو او كل انا جعلان لين لنا كا خا غري انا دي على وريت بدل كاني لا وريغا وراني كسدا وباهان هاي لبا نا حتى مو كينين انا اسكا دافا لبا نا حتى قرار انا ديدي اسا قرار شلاوي وشلاين وسا انا وكو وحك شلاين وحاسلانه هورتا هذلكه مر هور ما حو قادم ويس لك ابا كو غدع على لا انا قال لي دبا كان انا لا انا قال لي دبا كان لينو لكن اوو بين لغا وياه ما ود سوقر فرسن كرتا لكن وحيالا قديس عيب ما ايا لا لا فتره بولنا ما كو بولنا يا وارون ايا فدي غبا دحت ترى ايو اسك فدي اسك داون يا مسك شكسنا ديسك سو فرست عيب ما ها غلط فدي ودي كدخيا بس نكي غوتا ما فراتي زي سو مرن با انا مو ما قد اسلا فرينا انا بدل على هو بدل شطر انا بدل محاو بدل بقى اقعد انا بقى اقول انا كبدل ساعه دي قبر ياهين سيده قبر لو سو بدل قواد قواس لو سو كرسي بدل شي حتى انا وايد بلا احترام ما لي نو يبقى قلت لك كوكو سو قال ما كا وريسني اذا بدل هو سائل هل سعد لبتكي المي وراس ما هنا وسيسك لا اله الا الله ما شاء الله انا بقول لك قبر ده اذا هاي أنا قبضة شلبة إيتمدة على كهري على كل حتى أنا لبدي إنه قبضة يجيبتي تقلدم وعن قباني تسحصنا ويسحصن تها لكن إذا أنا يقول بوريس أو أنا يقول كي يقول قد سطر أز ما حناش حلو نعرف إنك يقول كي سو قرص أبوا من كارا أبوا من كارا بلاش أنت تقول إنك كان وان كارا بس ما هن أدي يقول كي أنا تشتى معي على الرأى ما أنا هالي رأى اسم فهمي أنا ما وقت شمس شو أقول ده حاجة أنا أحسن ده يس يقول كي أكو طالع أقول كي أنا meel idin ramayta abaar ku qabta gurigaasi deganaansa ta abaar ku qabta inuu wada qabo gurigaasi deganaansa tan abaar ku qaban banaanka ka baxsa walaa iyada walaa adiga naadad ka weeyay gabadha abuurtu taada gurigu ku joogto ku qalqaalaysa ninka aanu rushay aanu gurigu wiilkayga inuu duma marabo waxa ku qalqaalayna male horey shalay intaad ugu soo gursan ka hor baahay laakiin aniga hadalkayga duma maqlay ku gursanay oo raanta sawu madal iftiin kan soo ayay soo gabaray sidii aanu waxaan sheegay bisbadal weyn baan kaartay adaa lagu gursan ilaa lama gursan inta aniga iga samaysan la aniga afka isoo taagsan oo mid baad imaana ala ku xalliyo tii aan wiilkayga raalkaan banaanka u bixin waxaan ku sharaa gabad wiilkayga ma cunaysiin aniga naareeyo daran la shaxin baad tiine halka wiilkayga doonayna dhagaa ka cunaan qor ana maami iga badbadin u saa لكن waxa ugu qasbaysa kabta aad gashid inaan kula gashto an ma ila gashay soo ana ma mina furto wii karo soo moogi ina ma am kula gursan karo soo moogi ana ma ma ila gursane noo ana li ka qabin noo wajiga ana ma ila gursanaane sharra ana wallahi
دقيسو ما هذا الكلام إياه هذا الكلام يعني ومبهنية وعايز سودة يعني كل حاجة هذا هذا بينا كلام شرنا بلاه هذا بهير إيه أسا أول نوسان هدي أنا اللي كذب كان حسميني مو بلي كذب كان كرنا نوع اللي كذب كان كرنا نوع كلا جبته نوع على عملان وحن كفر سداوين سادي كفر سو no ways نوع على ما يا كذب تكتئ بخ بخ أنا ولا كذب معنا لكن أنا هذا واحد توسوسا إنا أنا ما مقصده جوك وضعها سكوي في تيبيني ما قبل أنا ساعة وششي ذا نوع قرح ساعة وشي ذا ناقل قد بكيني أصلا إيدي ريرا إن أنا كتقول مامي أنا ناقل أنا إيدي ريرا أنا ويكيني لكن أنا ناقل إيقا مدى بكيني وحاس واكا فعويني هم فانت ولي أنا أور هادو كسي تصدي أورا ميلا أهل دونتين أما أور كسي أيانتار أهل أيانت ميلا أهل دونتين أخياباني حدا أورا صاحب دا أصو شيك حالا دا ناكت اللي قول خبي أور بيلا مفهنتي كلي وا صدها ضعنا وشك ما من وشك كوري قد أنكو صغر سعدي سعدي أورا لالي وحوالي قم بدلي كرا وابل الرواف راح دان وابل الرواف سادت بضنا عيل ولي منا لكن حقوق أورا سنو نحنك على صوري عدون أنا يا ها أنا يا أنا أسو إي أوينا يا كتاقي لكن بلن وإينا عدوه ما مهي أنا لديارة قوها وإنت كده هاي وصاجعش صاحب أنا ساجع لها يس سعديو لكن سعديو سعدينا لقى مدى وكينو ما فهمت ماشى عمل هنا ما بكون متجاي ما أنت نص أنا وتجنا أنا لا هو متجي كان إيه كان عنده في متجي لا هو ده كحنا متجي إيه